السلام علیکم دوستو، میں رب نواز بلوچ تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل خان سرائیکی۔ دوستو، اڄ دی ویڈیو تھیوݨ والی ہے مزیدار، تے اساں بسم اللہ کر تے اڄ کریندے پئے ہیں ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو دے نال جڑے رہسو۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں اساں بݨیندے پئے ہیں مرغی دے پکوڑے۔ مرغی فائنلی تلدی پئی ہے، بیسݨ بݨیا پئے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ مرغی جیویں ہی تیار تھی آندی ہے، ول تہاکوں پکوڑے بݨا تے ݙکھیندے ہیں۔ کیونکہ اڄ اساں 16 تاریخ ہے، 15واں روزہ ہے سعودی عرب دے وچ۔ تے اڄ مزیدار چیز بݨاؤں، دوستاں دے نال شیئر کروں کہ بھئی تساں وی بݨاؤ، اور جئیں ساݙے نال کھاوݨے، افطاری کرݨی ہے تاں روزے دے ٹائم کوں آ ونڄیجو۔ کیونکہ میں یوٹیوب تے اکثر سرچ کرنا کہ ساݙے بہت ہی سرائیکی سنگر ذیشان روہڑی صاحب، او بڑے یعنی کہ چیزاں اچھا اچھا بݨیندن، گوشت، تے انہاں کوں ݙیکھ تے میں انہاں کوں بڑا فالو کرنا اور میں انہاں دا بڑا فین ہاں۔ انہاں کوں ݙیکھ تے اڄ میں وی بݨیندا پیاں مرغی دے پکوڑے۔ تے تساں ساݙے نال رہویسو، مرغی تیار تھیوݨ والی، کیونکہ ڳلدی پئی ہے، کیونکہ ایندا یعنی کہ اے جیڑھا ہے نا، ریحہ ہوندے، یعنی کہ ایندی خوشبو ہوندی ہے کچی، او ختم تھی ویسے۔ او جیویں ختم تھی ویسے، ول اساں اینکوں بیسݨ دے نال پکوڑے بݨیسوں۔ ایویں ساݙی ویڈیو دے نال جڑے رہسو، تے تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو، فائنلی مرغی تھی ڳئی ہے تیار۔ مرغی کوں ہݨ اساں اپݨا گھیو کنوں ٻاہر کڈھیندے سے۔ گھیو توں ٻاہر کڈھ تے ول اینکوں بیسݨ دے وچ پاوݨا ہے، کیونکہ ہݨ فائنلی مرغی تیار تھی ڳئی ہے۔ ہݨ مرغی کوں اساں کڈھیندے پئے ہیں ٻاہر گھیو توں۔ ایویں ساݙے نال جڑے رہسو، ݙیکھدے رہسو دوستو۔ جس ٹائم مرغی تھوڑی لال تھیندی پئی ہووے، اوکوں کڈھ گھنݨا ہے۔ تے ول مرغی تیار تھی ویندی ہے، ول بیسݨ دے وچ پا تے آپاں اوکوں پکوڑے بݨاوݨے ہن۔ دوستو، فائنلی اساں مرغی گھیو توں ٻاہر کڈھ گھدی سے۔ ہݨ اے بیسݨ بݨیا ہویا ہے، کیونکہ ٹماٹر، وصل، مرچاں ساویاں، تھوم، ادرک اساں کٹ تے وچ رلائے۔ تساں گرائنڈر وی کر سڳدو، مشین دے اُتے کٹ تے رلا سڳدو۔ فائنلی بیسݨ تیار تھی ڳئے۔ ہݨ بݨیندے پئے ہیں پکوڑے۔ پکوڑے ہݨ سٹیندے پئے سے دوستو۔ ایویں ݙیکھدے رہسو انشاءاللہ، ایویں بیسݨ دے نال لا تے ایویں سٹی آوݨا ہے۔ ٹھیک ہے دوستو، اے ݙیہدے پئے وے تساں، اساں ہݨ اینکوں ولا گھیو دے وچ پیندے پئے سے بیسݨ نال رلا تے۔ بات تھوڑی کم ہے، تھوڑی زیادہ کریندے پئے سے۔ تے ایویں اسیں پکوڑے وچ آپاں گھیو دے وچ پیندے پئے سے بیسݨ لا تے۔ دوستو، اے پکوڑے تھیندے پئن تیار۔ اساں تاں ہݨ بݨیندے پئے ہیں فریبان دے وچ۔ اگر تہاݙے کنوں کڑھائی ہووے تاں کڑھائی دے وچ بہتر بݨ ویندن، کیونکہ ساݙے کنوں فائنلی ہائی کائنا کڑھائی، اساں بݨیندے پئے سے فریبان دے وچ۔ ٹھیک ہے دوستو۔ دوستو، اے ݙیکھو تیار تھیوݨ والے ہن، تھوڑے رہندے پئے، تھوڑے لال تھی ونڄن، انہاں کوں ول کڈھݨا۔ ݙیکھو تیار تھئے ودن، لیکن تھوڑے ول وی اساں وی بہترین تیار تھی ونڄن، کیونکہ مرغی ہے، تھوڑے لال تھی ونڄن۔ ایویں دوستو، تھوڑی بھا ہلکی رکھݨی ہے، جانے تھوڑا گھیو گرم تھی ونڄے، کیونکہ ولا پکوڑے سڑن نہ۔ ٹھیک ہے دوستو، تے ہݨ اساں انہاں کوں کڈھݨ والے سے، تھوڑا ایویں بس بݨ ونڄن وی، ول انہاں کوں کڈھیندے تے تیار تھیوݨ والے ہن پکوڑے۔ دوستو، فائنلی پکوڑے تیار تھی ڳئے، ہݨ کڈھیندے پئے سے انہاں کوں۔ ٹھیک ہے، اے تیار تھیندے پئن، کیونکہ ولا زیادہ سڑ ونڄن نا، مزہ نہیں کریندے۔ گھیو کوں ایویں صاف کر گھنݨا ہے، کیونکہ گھیو دا کوئی فائدہ کائنی ولا۔ ہاں دوستو، گھیو کوں تھوڑا نپیڑ گھدا، ول انہیں کوں ہولے ہولے کڈھ گھدا۔ تے پکوڑے اے نکلدے پن سئیں، اے نکل ڳئن، پچھوں تھوڑے بچے پن، اے ول بݨیندے سے، ول وی مزید ݙیکھدے رہ ونڄو تساں، کیونکہ اے تیار تھی ڳئن۔ ہݨ تھوڑا زیادہ گرم تھیا کھڑے کیونکہ ہݨ جلدی جلدی بݨاوݨے۔ جیڑھا بھائی اساݙے نال افطاری کرݨی ہے، ست بسم اللہ، جی آیاں نوں، آ ونڄو، تہاکوں افطاری کرویسوں۔ لیکن اساں ہیسے سعودی عرب وچ، پاکستان والے جیڑھے ولا آکھن تسیں ساکوں کوڑ مارے نے، اساں ہیسے پاکستان مدینہ شریف دے نال تھوڑا اڳی تے ہناکیا والے شہر، اساں ہناکیا راہندے پیوں۔ جے جیڑھے آوݨے ست بسم اللہ آ سڳدے۔ ٹھیک ہے، ہیسے اساں سعودی عرب وچ، کیونکہ اڄ سعودی عرب دے وچ 15واں روزہ ہے، 16 تاریخ ہے۔ ٹھیک ہے، اساں ایں ٹائم واسطے اتھاں ہناکیا راہندے پیوں، پکوڑے بݨیندے پئے سے، جئیں افطاری کرݨے آ ونڄے۔ سعودی عرب دے وچ جیڑھا ہووے آ سڳدے۔ ٹھیک ہے، اے ہݨ فائنل تھی ڳئن، تھوڑا بیسݨ بچ ڳئے، اے ہݨ اساں ول فریج رکھ ݙیندوں، کل استعمال کریسوں۔ فائنلی دوستو، پکوڑے تیار تھی ڳئن سارے۔ تے ہݨ دسترخوان لیندے سے۔ تے دوست آہدے پئے ہوسن کہ پہلے روشنائی کائنا آئی تے بعد روشنائی آ ڳئی، کیونکہ پہلے دروازہ کھلیا کھڑا، ٻاہر تھوڑی روشنائی آئی تے میں بلب کائنا ٻالی کھڑا۔ ہݨ فائنلی لائٹ ٻالی ہے تے تاں ویڈیو زبردست نظرݨ پئے ڳئی ہے۔ ٹھیک ہے دوستو، ہݨ دسترخوان لیندے سے۔ ٹھیک ہے، فائنلی پکوڑے تیار تھی ڳئے۔ دوستو، فائنلی دسترخوان لڳ ڳئے۔ ٹھیک ہے، روزے the time we تھیا ودے، جیڑھے بھائی روزہ ودھاوݨا ہے، آ ونڄو۔ ٹھیک ہے، ہݨ پنڈوں ہن، ݙہی ہے، پاݨی ہے اور پکوڑے ہن۔ ٹھیک ہے دوستو۔ ٹھیک ہے دوستو، کیمرے مین ہی اے میرے بھرا کنے پئن مول صاحب، مول صاحب دعا منگو۔ تے ٹائم تھی ڳئے۔ ٹھیک ہے سائیں، دعا کریسو ہر سائیں کوں، ہر بندے کوں روزے اللہ تعالیٰ رکھݨ دی رزقك أفطرت۔ ٹھیک ہے دوستو۔ اللهم إني لك صمت وبك آمنت۔